علیکم سنگتاں، چے حال شما؟ جوڑے وش ڈڈے؟ ما مچی اتکگیں مچاتا ادا کٹگو ورگا۔ رنگو کمو ظاہر کن the back ground کٹگا۔ لائک مچی آنے مگا۔ برانکا۔ اے مئے کٹگیں واجہ پیر جان گپور باغیں۔ اللہ مچی۔ اور مارا پر دگہ یک بلائیں ہستی گوں عبید عارف۔ یعنی شاعری وانی۔ عبید باریں نوکی چیز تو گوں انا۔ او نوکی چیز درکے۔ بس گڑا اسٹارٹ کے بارے چارنی۔ چون کا باریں۔ نزارگ پرشتگیں دلے ٹکر نہ بیتگاں۔ اڑے۔ نزارگ پرشتگیں دلے ٹکر نہ بیتگاں، مئے لذتانی تاس کدی پر نہ بیتگاں۔ نہ باہوں۔ نہ باہوں۔ انشاءاللہ۔ واہ بھائی۔ تئی نیاد بے قراریں زہیر جور بیتگاں۔ تئی؟ تئی نیاد بے قراریں زہیر جور بیتگاں، مہر و وفا منا تئی اونچر نہ بیتگاں۔ واہ یار۔ واہ استاد۔ تلہوپی وارتا انچو شدیگیں زمانگا۔ تلہوپی؟ تلہوپی وارتا انچو شدیگیں زمانگا، نجواریں گم سرآمد و آہر نہ بیتگاں۔ واہ استاد۔ شانتنت نگاہ من جیگ بہشتی ندارگاں۔ شانتاں؟ شانتاں نگاہ من جیگ بہشتی ندارگاں، چارت داں انگا لاستی قلم پر نہ بیتگاں۔ واہ یار۔ شعری بنالاں زردی ترہیناں گوں زیملاں۔ شعری؟ شعری بنالاں زردی ترہیناں گوں زیملاں، اوستیں سروزیں ساز منی سر نہ بیتگاں۔ واہ۔ مان داشتگیں گسانی ہریداریں لالچے۔ مان داشتگیں گسانی ہریداریں لالچے، نیادیگا گران نہادا بہا پر نہ بیتگاں۔ واہ۔ گیوار بلکیں شاید تئی کلکشاں بہ بی۔ گیوار بلکیں شاید تئی کلکشاں بہ بی، استار لاسیں کسی پدر نہ بیتگاں۔ واہ یار۔ بلی ستر گوں وہدا ہمک آرا ملتگ۔ بلی؟ بلی ستر گوں وہدا ہمک آرا ملتا، شنگریں داب اینگر و آنگر نہ بیتگاں۔ واہ یار۔ واہ بھائی۔ عشقا عبید من گنداں منا کش و چیل کتا۔ نہ کنے۔ عشقا عبید من گنداں منا کش و چیل کتا۔ انگا دل و جگر دوئیں شانکر نہ بیتگاں۔ واہ یار۔ دل لذتانی تاس کدی پر نہ بیتگاں۔ واہ۔ نجواریں نزارگ پرشتگیں دلے ٹکر نہ بیتگاں۔ تو کیمرہ بند مکن۔ تو من کہ 158 شعر وانتا، تی وشتے شعر ہمشا۔